سلام سلام عزیزای دل، وقت شمو بخیر. دیگه آرزو دارم که خوب امیته خوب باشید و خوش باشید. دوستا، شما را به یک ولاگ متفاوت و قشنگ و پر اشغرن و کلی کشته و سوغات و دیگه چیزا شما را خوش آمدید میگیم. دیگه دوستا، قراره که امروز وسایل را جمع کنم، دیگه کم کم آماده سفر شونم. سفرم در جاغوری تمام شد بخیره. گرچند خیلی دوستا خبر نشد که ما آمدم، چون اینجا وضعیت قدر خوب شی نیه که آدم چیز شنه، کلگی ره خبر کنه که ما در اینجا آمدم. دیگه ما اموته خواب چوب هم دادم. دوستایی که مثلا خیلی نزدیک بود خونه ما را اوش کرد، دید و دیگه دوستایی که چیز نبود، بعضی شاید خبر نشد. دیگه دوستا، ما یک سر یعنی 2.5 ماه میشه که در جاغوری بودم. آینده وقت زردآلو هم دادم که ویدیوهایم رم شما گوش کردین که یکم دیر پخش شد، به خاطر که پیش از خودم نبود. دیگه دوستا، این امروز بخیر ما هم کم کم خش پشای جمع کنم که سوغاتی ها جمع کنم. اونجا دوستا خیلی منتظر ما، ساحل خیلی منتظره، دیگه آغل والا هم کلشی منتظره و همچنان امروز قرار شد که ما خش پشا رم جمع کنم. وسایل های من خیلی که زیاده، خدا خیرش پیش کنه که قسم ما چه رقم ببرم. دیگه خیلی دوستا رم از شی مثلا معذرت خواهی کنم که سوغات هایی که برده نتونستیم، چون یک نفر تنها بود و وسایل های خیلی زیاد بود. دیگه اینی کشته یک دونش کشتم از خود ما، یک دونه دیگه شست از دختر کاکای ما و همچنان ایناش کلش دیگه از خود ما بلده خانه گرفتم. رنگ و رنگ کشته. دوستا که آمدم بخیر مندشنیم باین، اینی کشته یارا بلده شما میرم دیگه. و همچنان اینیش نظرم که از لاله ما، اره ده، پیش بلده لاله ما. اینی کشتم که از نیمش از لاله ما، نیمش بلده یک دوست و شناخته دیگه خو گرفتم که خود شی از دان خو دوا کرد که بلده ما کم کشته تروش بیرم. دیگه چون وسایل خیلی زیاده، ما واقعا بلده تک تک دوستا مثلا چیزی گرفته نمی‌تونم، فقط امیایش کسته گرفتم. اینیم که از خوردنی بابا. دیگه خدا بخیر کلگی ره سر منزل شی ببره برسنه، ما دنیا شی. اینار وسایل را جمع کنم که سفرم طولانی شد، اینجا یخ شده بخی، گرچند وضعیت اونجا قدر خوب شی نیه. خب بازم دیگه فعلا خانه و زندگی اون منجا، مجبورم که برم. دیگه باش منده یعنی از ماشین مویم. دیگه نمفهم از بایک سخل سخل بوده. فعلا خو یک میایش را جای کرد. یا خود پاک پروردگار. دوستا، دیگه سیل که دستا که چه وسایلاییه. خدا مت هر چیز که خوش ممده گرفتم دیگه، نه نگفتم. در اونجی چای سبز پیدا نمیشه، یک دونه خوبش چای سبز گرفتم، اونشم سیایشه. بادام، اینیشم بچم چیز خیلی، اینیش در نظرم خسته یه. بایک و لباسایی که نو جور کردم کلا انوار گرفتم. دیگه باش خدا خیر انزیایش پیش کنه. یعنی ایش رم بگیرم، یعنی ایشم کلش سوغات، هرچند که گفتم نبرم، بازم شده که ما جمع کنم ببرم دیگه، مجبورم، چیکار کنم. ایناش کل سوغاتی های. همچنان یک اینی لباس خال خوره که نو جور کردم، اینی ره مبرم، یک اینی ره مبرم. اینی لباس نو که بلده تولد خو جور کردم، اینی ره ببرم. اینی لباس های بعضی هاش از دست جای ندارم، به خدا هیچ نگرفتم که ببرم دیگه، چون وسایل خیلی زیاده، لباس زیاده. مو به وقتا یک جایی که بری از اون نکته خود از لباس برده و مکشی کم لباس هم که نداره، مثلا همیشه که توی ماشین ما لباس نداره. باش که لباس های دونجی که به درد مخوره اینا رو از این بگیرم. دیگه بخیر کم کم سعیشنم برو. باش که اینایش قدر خدا خیر زیاش بشکنم، چون بیا چه بلایه. پتلونه که مچم، چادر گاجه که شال و خدای خداش نما میاره. چه رقمی ببرم این همه ره؟ دیونه میونه از ما به خدا. یعنی لباسایم که در اونجا ده کار یار خو مجبورن ببرم، چون در اونجا یک روز به خدا دوستا یک دونه شال ده جانم بود، کوچه نزدیک بود دیگه، امو دکان سر کوچه. گفتم خیر چاشت روز شاید کس ما روش نکنه، برم کم سودا بیرم. امز دروازه برشتم، دو دانه دختر از مکتب آمدد، امز دوستای ایرانی بود دیگه. امزون که اوسن از ما سیل کرد، سیل کرد، آخر نشد، آمد از بیخم تیر شد، یک فصل روی به من سیل کرد. به بختو بقد که شما آدم دوش نگید. سن کالای به مو سیل کرد، بخی شرم شدم دیگه. در خانه آمدم گفتم دیگه قسم خوردم که دیگه برو که برشنم از این لباسای چیز نباشم، از این که مم سنیم سیل کرد. همزو خاطر فقط اینا رو میگم که اونجی به درد مخوره. یعنی چند جوره عزیزای شرایط برده نمی‌تونم. اینجا پندک آرایش منده ایش خیره. جواهرات هم جمع کدم. اینایش هم انگشترا و بد بلای دیگه هم جمع کدم. باش اینایش زیر بیلم که هم میده نشنه. چادر گاج ماج بلده بافته گرفتم و خدا جان، چه جبر سر از من وسایل دا کارم. نیایشیه. امو گانی امرم باش، گانه ر هم ببرم که نبرم به خدا. این منه خلطه داشتم که رنگش سیاه نشنه. اگر منه پلاستیک بلی رنگ امزی گانه نه، این اشغرندا کسته سیاه میشه. این همزو ترس گرفتم، منه خلطه قروت وری اشتم. باش ایرم ده زیرش بلم، یک چیز خیلی مهمه. نه بخیر دیگه، ساک دیگه زیاد به نظرم که بستم نخط شونه. خوب عزیزای دل، امیدوارم که خسته نشده شید. این بخیر جمع شد. باش ده روی زی خدا خبر چی خاک میرسسته. منه زی خلا باش که منه زی خزانه خرچی دان رای ما بوترا. این بخیر دیگه، اینیم جمع شد. خوب سنگینم که شده دل جمع. همچنان اینیش هم ده جای من، اینا هم ده جای من گرفته نتونستم. یا دوستا، فقط امیا بود وسایلایم دیگه. شما بخیر پسم بین من نشنیم که امی سوغات و امی چیزا ر که آوردم بسته یک جای بخوری. تشکر از اینکه تا این دم را دوستا همراه از ما بودین. کم کم دیق میشم دیگه، خش پشایخ که جمع مونه آدم دیگه، وقت آدم ده قصه‌ش نی. امی وقت که وسایل جمع مونه، ساک ماک جمع مونه، واقعا بلده آدم خیلی مثلا دیق کننده یا دیق میشه دیگه. چیز کار کنی، نصف مردم از ما واقعا آواره، نصف شده اینجی، نصف شده اونجی، مجبوره که بوره دیگه. ما هم خش پشایخ جمع کردم بخیره. شما دعا کید که ما بخیر برم ده سر جای خو، ده منزل برسم. تا ویدیوی بعدی دوستا، خدا نگهدار تک تک شیم. امیدوارم که از حمایت های خو یا امو حمایت های قشنگ خو، کامنت ها و لایک های قشنگ رو از ما دریغ نکنید. ده هر کشور چو دلگیرم خدایا، ده هر کشور چو دلگیرم خدایا، گمانم میشه هرگز پس نیایم، گمانم میشه هرگز پس نیایم. ده غربت است تقدیرم خدایا، ده غربت است تقدیرم خدایا. ز ملک خود شدم آواره تا کی، همیشه در سفر بیچاره تا کی، همیشه در سفر بیچاره تا کی. دعا کنیم که جور شونه وطن مو، ده ملک مردم بیگانه تا کی. دعا کنیم که جور شونه وطن مو.